ایک سوار کو خدا کہہ رہا ہے جتنے ایک بندے دا منجنا مشکل ہے. بعد ہی سوچے میں کیا پڑھا ہے. ظاہر حسین تو ظاہر حسین ہے جی اپنی مرضی نال 100 بندے دا ہاتھ پکڑ تے جنت کی نوں. کیا بات ہے سی تمہاری کیا بات. بسم اللہ سائیں اپنی مرضی نال جنت لے جا. ہوں تو سوکھی ہے سواری سوکھی مشکل دور کی سواری گزری ہے. اتنا زیادہ ٹیکس ہوندا ہے کہ زندگی لگ ویندی ہے پیسے اکٹھے کریں گے. وقت منجنا پوندا اتنے پیسے جمع کراون تو بعد سالم پوچھیا کہ اجی سواری نو سکے جی ہاں جتنا ٹیکس بدائی سوار بد انہاں دی روح تے غذا ہے انہاں دا روح اتنا ہی لگتا ہے. انہاں دے دل وچ کربلا آباد ہے. انہاں دا وصف بن کرام میں کربلا کربلا کہندے سکے ٹیکس بتاؤ سکے جتنا مرضی بتاؤ انہاں نہیں رکو سکے نوعیت تبدیل کر پیسے نہ رکھ مکو بنے جڑا ہاتھ کٹا دے. مولا جانتا ہے مولا جانتا ہے کلمہ والے شہنشاہ دا پہرے مجلس سید الساجدین موجود السجدین اماں حسین دی موجود ہے پردے دے سب مگن پنن واسطے سب. یہ بڑی کریمی ہے شبیر دی جگہ چلی کسی یہ خیمہ ہے شبیر جب مقدر دی بات ہے کوئی خیمہ آ کے اٹھ گئے دور ہونے یہ مقدر نصیب دیا. شبیر ہر کہیں واسطے خیمہ کھلا چھوڑ نجات کا دروازہ آج کھلا ہے. شبیر اس ہستی کا نام بڑا بڑا کریمت کا نام ہے سکے ہاتھ پر. بادشاہ پوچھا تعداد کم ہوئے ہو سکے نہیں تعداد بڑھ گئی ہے اگے سنگل ہے ڈبل کیویں ہو سکے جن کول پیسے نہیں ان کول ہاتھ ہیں. دیکھو ذاکر حسین ذکر کر رہے شبیر سجے کھبے ویک سو مولا ویک بنے میرے ہاتھ پر مہمان شبیر انہاں ویک سجے کھبے تکلیف ہو سکے بندہ اپنے دکھ کسی کو سناوے نا اپنے کہ وہ سجے کھبے ویک تکلیف ہو میں شبیر کی غربت نہ بھی کوئی سجے میرے ویکھو میں تو جملے بولوں ہاتھ کٹاؤ ہو سکتا تعداد ڈبل ہو گئی. بندے ہاتھ اتنی تیزی چ بندے آنن جلدی چاندن بھی جلدی ہاتھ کٹ کیوں ہو سکے کربلا بننا ہے. بڑی مدت تو دعا پہ منگنا پیسے کوئی نہ شبیر سنیے میرے کول ہاتھ ہے کٹ میرا ہاتھ ہاتھ کٹنے بندے کروانا. اس جملے تو بات تڑپ گئے اندر مومن باجا بس تڑپ گئے اندر بابا جی. ایک عورت آئیے اندر ہی کر این کپڑا رکھا بھی ہاتھ اگا کر کے ادھی جلدی کٹ میرا ہاتھ میں ملنا ہے شبیر. سپاہی سمجھاؤں ہاتھ کچھ رکھی ہو سکے نہیں میں تیرا وہ ہاتھ کٹنا ہے ہو سکے نہیں یہ کٹ ہو سکے نہیں میں وہ کٹنا ہے پتہ نہیں کون سمجھے کپڑا جو چاہیس نا وہ پہلے کٹا ہوا ہے کہ تو کیا سمجھ دے میں ایک باری ملنا پہ بیانا جگر جو ہے آئی ہے نا آزادار اللہ تو ریا ہو کا قبول بند ہو گئی رستے بند سامرادی سیزادی تیری ہر نماز تو بعد کربلا تو منہ کرے آخر کدا آزا میں تینوں اکبر دا پرسا دینا میں کدو آزا
دادا حسین میں کدو تینوں اصغر دا پرسا دے واسطے رستے بند ہیں چھوٹا جیاں پتر ماں دی دعا سن دے تڑپتے میری اماں ہی دعا مانگدی ہے نال بہ کے دعا مانگدے اماں جدوں ہی رستہ کرسی نہ میں تن لے کے ویسا میں تن ضرور گن ویسا کروالا بس تو دعا مانگدی رہے سامرہ دیاں گلیاں سپاہی اعلان ودے کر دیں رستے کھل گئے کربلا دے سید گلی چ دوڑے مگر ان دی شرط او بنجے جڑا پتر دے کربلا او بنجے جڑا پتر تو سنا ہے اچھا دوڑے تیری سمجھنے کو سلام ہے تیری اس معرفت کو سلام ہے سب سے گرمی جدی ہے دوڑے اماں دعا قبول ہو گئی ہے کھل گئی ہے زواری تے دادے حسین دی زواری سستی تھی گئی ہے کیویں پتر سپاہی اعلان پہ کر دے اماں اماں بس ہن تو نہ کریں کیا دن فرمائے ہو منجے جڑا پتر دے وے تو کیویں آتا ہے رو کے آتے اماں میں ہاں نا سلام ہے جی تو گردے ہتھاں کو سلام میں جو ہاں تم شہید کرا قربانی دے جا کر بولا تیار ہے جی ہاں توجہ رکھنی ہے ٹر پہ اگو پتر پوچھو ماں جب پوستے آئے سپاہی آکھے پتہ وے قیمت دا سید قدم کا بھر کے آدھے پتہ ہے تتا نال آیا سلام ہے تو بزرگوں نے سونی ہے فکر دی پتہ ہے تتا آیا اس نے کہا اچھا پتہ ہی ہو سکے آپ کی بات ہو سکے تو نہیں آکھا پتر دے بھی میں پتر ہوں تو ماں ہے ہو سکے تیرے واسطے سکھ ہے ماں واسطے ہو ماں تی جھولی سبا کرے سو پتہ نہیں کہندے سرا تو گل گزر گئی تو کون سمجھتا واپس والے اماں میں ونجی تھا کھڑی میں کو نہیں پتا کتنے ہے کر سے بہ گئی سی آزادی سید رکھا ماں دی جھولی سر چل گئی تلوار یہ جملہ پڑھنا ودا سوکھ سننا ہی آسان اور بابا اکھیں دے سامنے پتر کس گئے سر ایک پاسے دھڑ ایک پاسے جگرے والا بندہ سردار جدی ہے ناس ٹر پئی سی آزادی تنا زری کوئی نہیں قبر بنی ہو جائی آج جھنی ہے شبیر کی قبر تے سی آزادی پہلا وین کی تے جٹھس تا پتر نال کھڑا ہے ادھی میرا پتر میں تا لے گوتھو قربانی واسطے دے آئی ہوں میں تا دے نصیبہ کرا کے آئی ہوں روکی آدھے اماں میں کو نہیں پتا میں کو ایک جوان چھوڑ گئے جاندے بازو نال جڑا دے اساں پتر ڈیمن والے ہیں گنن والے نہیں اجر و کمر اللہ اللہ تو ریا ہو نوکرا سائیں اللہ ہو بکا قبول کرو بسم اللہ بزرگ نوکری سائیں بس تیرا روشن اللہ میں کھولو بھائی جانا آواز کھڑ دا ڈیمن والے ہیں دادا میری قربانی قبول نہیں شبیر دا بہن ہے پتران دی موت کون ہو تو اکبر دا صدقہ دیتا ہے میں اصغر دا صدقہ مولا اس حب سے ان تڑپ کے روندے پہ واجب ہے ہمالا سلامت رکھتے بستے روشتے ہونتے آسان ہے بسم اللہ ہونتے آسان ہے جاؤ کربلا زندگی تا نہیں پتا اس موڑ تے مک جائے دنیا تے نہیں ہے ماں باپ یہ تے نہیں رچدا بندہ عشق ہے کہ نہ عشق ہے کہ نہ بڑا پاسپورٹ رومن کربلا ویک بستہ کے میں پیش ہوئی چاک کھنال لیں تینو کوئی کچھ نہیں آتا تو جاتے صحیح تو ذری نال کھڑتے صحیح تو وین کرتے صحیح زوار میرے سامنے بیٹھتے تو جتنی دیر شبیر ذری کوہان اللہ تینو کوئی کچھ نہیں آتا خدا ماسی تا مونڈے تے کھل لے سی بڑے پیار نہ لگ سی ایک قدم گانچا او بابا زوار کو ہٹیندن کھلا نال قسمت بہن دی آئی نوکر اسنائی نوکر مست روش اللہ میرا اچھا
یہ جوان ایڈا سونا ماتم بکرا ہے، یہ جوان ہی جڑ پہ ماتم میں نہ کلا شاہ قسمت بہن دی آئی اٹھی نہیں اٹھائی گئی تقسیم شدہ بھرا دی لاش نہیں یار وزدار ہاں ذاکر میں بعد ہی چاہ پورے مجمع ہے کریا تو بہن شروع کرا اب میں قبلہ پہ آ بھرا مر بنے کہیں دئی ہو گئی کہیں دا بھرا مر بہن اٹھتی نہیں اٹھتی سیانی امائیاں آ کے اٹھا پتر بیٹا اللہ دی مرضی میری تھی وہ آدھی اماں میں اجڑ گئی میں جو لٹی گئی میرا کچھ نہیں بچتا ایک بھیرا مر ونجے تے کچھ نہیں بچتا تے جندے نو کٹھے وائیں آواز سارے تک آنی پئی ہے میں شروع کر دے نا ماتمی سر چوائے بات کیا تھی ہے ایک دفعہ سارے میرے دیکھو کیا تھی ہے بزرگ سیانے چٹیاں ڈاڑیاں والے علیحدہ بہنن بہن نہیں اٹھ دی نا علیحدہ چلے بہنن مشورہ کریں بہن نہ اٹھو جنازہ چاہو بہن نہ اٹھ سی کتنی دیر اٹھے سو بہن چاہو جنازہ میں تڑپ دے ڈٹھ نسلے جو بولے بندے اے بہن دے سامنے پھرا دا جنازہ اٹھتے ایک دفعہ جواب دیو کیا اٹھتا ہے بہن کا نہیں اٹھتی جنازہ اٹھتا ہے اللہ دے جہان تے پہلی بہن ہے جنازے پائیں واہ واہ میرے درد نہ رہے کرنے والے یار بستے رہو بستے رہو بستے رہو سر تے ماتم کرنے والے آباد رہو ایک مین کرا چاہ اتنا ہی تحت تو لفظی ہے نظر اتنا نہیں ایک مین اتنا اے بدے ہاتھ خدا باسے میں لوڑی کربلا اجائی زوار دا داخلہ سوکھ ہے یہ زوار بیٹھے ہو سر چوائے کئی دفعہ دا میں زوار اکبر دے باپے کربلا چھوڑنا ہوکھ ہے کئی دفعہ ملن میں دے زوار شبیر کو پتہ نہیں بات کرنا ہونا پتہ نہیں والا ساہن یا کوئی نہ ازادار ماتوی ہو لو تو ساں کریں دے ہو کھلے ہتھا نال بیدا بس سچ بے کے کھڑ کے سلام کریں دے ہو مولا سلام ایسا بہن کیا کھائے الوداع مومن مومن دے سخت نہیں ہوندہ الوداع اکبر دا بابا الوداع پڑھائی میرے نال نکھا ٹر دے اٹھ تو بہن دی آئی صدا الوداع اکبر دا بابا الوداع مرشدادہ اگے بھی تو دی دعائیں اور ڈھیر سارا حصہ ہے تو دعائیں دا سردار ایک دفعہ سارے اسے دروازے دے نوکر ہے نا میں بھی ہزارہ جوانیاں قربان شہزادے دن علائم تو اے بہن پڑھن تو بعد دل کر دے بندہ زندہ نہ رہے لاش والے پاس دیکھ کیا دی جے ویلے دی تھیاں ویرن بے ردا جے ویلے دی تھیاں ویرن بے ردا پرانے عزداروں سر چوائے جے ویلے دی سانگ تے آئی ہے ردا سنائے جے ویلے دی سانگ تے آئی ہے ردا تیرے اکبر دی قسمیں میں لگ دے سانگ تے ہے سر میرا انج رو پائے ہوتے ایک صدر بھائی سنو ہون کپے گلے چو بہن آئے بہن بہندی پائیں بل سے کنا بہندی پائیں بل سے کنا تڑپ پیسی مومن بدے ہاتھ
इंज बिलाल पासे करके पई आदी है कैदियां दियां वीर केड़ियां मर्जियां अल्लाह तो रिया हो अल्लाह तो रिया जेड़ा हुक्म कीते ना मातमिया ना वो बैन करूंगा वो बैन टुर पई अली दी थी ते पहुंच गई शाम यो मेरे पिजामा बहन आखे वही दे मुर्शिद दादा भी पहुंच गया उस बहन दा खास पहुंच गए कितना शाम ये बुजुर्ग है किसी है मैं ही वजह तो रुका बिना लफ्ज शाम तेरी धाड़ शाम वो शहर है देखो दी को शाम पहले तुम्हारे वास्ते दुआ मंगा आमीन मौला इन्हों को इतना है रिज़्क़ दे ते कल्ले नहीं धियां बहना नाल आमीन है शाम दे वो बाजार च गुजरे जिथा धी अली दी कई घंटे अल्लाह तो रिहा वो का कबूल फरमावे अल्लाह तो रिहा कबूल कई घंटे धी अली थी जिथे लग गया जिथे आज मोमिन दे ना 5 मिनट लग गए 5 मिनट लग गए दरबार कई दफा तो मैं शाम ऐसे जुड़े तो 5 मिनट लग गए मोमिन 36 घंटे है ऊंची करो ऊंची है करो मैं खोलो भाई मैं आजादराने मजलूम करबला सजदे रहे बाजार ये तो रोना लेंगा ये तो मौत लेंगा मैं सुचेंदा खड़ा मसाया जेड़ा हुक्म कीता ने ना तो बहुत औखा मसा है एक भाई जब मैं आया हूँ उस भाई आके कोई नवा पढ़ने बैठ वाला जान दे दिल लड़ते वो बैन करने वास्ते पता नहीं केड़ा बैन वो बैन इतना सजाद जैसे साबिर भी मौत मंगी सजाद मतलब चंद मौके ऐसे हैं इधर सजाद मौत मंगी है चंद मौके ऐसे हैं पहला मौका केड़ा है चलो बोला छोड़ा नहीं पहला मौका कह रहे तेरा लाश छोड़िए ना फ्रेंड उत्थे सजाद किमें मेरी सजाद क्यों रोना है तो मैं फिर किमें ना रोवा किमें ना रोवा किमें ना रोवा गरीब तो गरीब पुत्र हो गए पीऊ बार वजे गुस्सा लेता है कफन लेता है मैं कितना मजलूम ना चाह सकिया थोड़ी मदद करे अल्लाह जिंदगी करे तुम्हारी सफर बढ़ाए पहला बहन शाम दे बाजार अली दीदी पहुंची भीड़ बत्ती नहीं ज़हनी तौर पे मेरे नाल हाजिर हो सो बहन का वास्ता उसे शाम दे बाजार भीड़ इतनी बत्ती जो सज्जाद जैसे साबिर केड़े वेले जदा आलिया झड़िए अज़ादारो आलिया दा झड़ना सजादा दे काश मैं दुनिया ते लाया हवा मरहबा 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 आज रोको आजो आजो मुर्शिदा बिस्मिल्लाह इंतजार इतवादा मुर्शिदा गैन अज़ादारिन ज़वारिन सैयदिन मातमीन बाबाजी बड़ा औखा मसा है मैं शुरू कर खड़ा और बिस्मिल्लाह मातमिया बड़ा औखा मसा है मेरे जिम्मे लाए हुण वेखना मेरे आले पासे तुसा रास्ता छोड़ा है क्यों जो मौला दा मदा खान आई जल्दी ना मिंबर तक आवने हाय अली दीदी
مرحبا ہن میرا بہن سمجھائے تو مولا دا واسطہ ہے بھائی جان دیکھنا میرے والے پاسے تو سو حکم کی تے بہن واسطے اللہ نہ کرے بازار وچ کوئی مستور ڈھائے پوے بندے رکوے نل کیوں جو مستور ڈھائے پئیے ماتمیوں جنا آلیا جھڑیے کمینے ہس دے آئے مرحبا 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 ایک بہن کرنے جنہیں ماتمیوں پہنو کھران آزادارو جنا لیا جھڑیے کمینے ہستے آئیں آدھین جڑی جھڑ پئیے یا علی دی دیئے سیدادہ اجازت دیوائی نہ ماتمیوں حکم چکیتا ہے کچھ سفر میری سین ایویں کیتا ہے جویں حسین اکبر دلاشت گیا آدھیا یک کھول میری مقتل آ گئی مرحبا صحیح کوئی بین بسم اللہ حضرت آرمدہ پہنچ گیا نہیں کوئی بین نوکر بابا اس ماتمی جوان بار بار حکم کیتا اس بین درمان والے آزاداروں مکیا بازار بابا جی اجازت دیوائے روایتاں بڑیاں اوکھیاں ساریاں نہیں بے پڑھدا مکیا بازار آ گیا دربار ظالم دے ہتھیں خزران دی چھڑیے اے شبیر دے لباں تے پیا لیندے ابو برزہ رسول دا صحابیے جڑا دے حیا کر انہا لباں کو رسول چمدہ مرحبا تھوڑا کھولا ہے جی بہنے بسم اللہ آزادارو جڑے ویلے چوتھا گھنٹہ گزرائے اس بہن دا حکم ہے چوتھا گھنٹہ گزرائے ظالمات علی دی تھی سب تو زیادہ تکلیف کتھا ہوئی ہے فضا دی کان تو متھا چاہ کے آدھی علی اکبر دی برچھی تو اے واد صدمہ پچائی کھڑیاں تیرے دربار آئی اللہ اکبر اچھا بابا اچھا نوکرہ علی اکبر دی برچھی تو اے واد صدمہ پچائی کھڑیاں تلے دربار آئی کھڑیاں یو تو کھوینے میڈا لہجہ نہ پیو سنیا میں اتھوا کے علی کھڑی ایک بہن دی سائیں اجازت دیوائے بسم اللہ بڑی اوکھ ہاتھ نہ جوڑو اچھا یہ پڑھدا نہ کرا کرو سارے ماتم میں پڑھدا رسا میڈا لہجہ نہ پیو سنیا میں اتھوا کے کھڑے ہو یا بیٹھے ہو سیدادہ 1.5 منٹ دی میں روایت پہ پڑھدا پی نجم اے ممبر تے میرے ہاتھ سے روایت ہوئے جدے بعد مجلس تمام ہوئے دیئے کوفے دا شہر میرے دیکھو کوفے دا شہر کڑک دے دوپہرے دھوپ تے علی کھڑا ہے فضا دے مولا دھوپ تے کیوں کھڑے ہو علیہ دے فضا والوال میں علیہ دا قرآن کھڑا سن لا لیے تیرو کیا دیا میڈا بابا بھی لک لک کے میڈا قرآن سن دا او کتھاں وہڑا میں اجڑی وہ میرا سونا چلو پڑھ لینا اچھا بابا اچھا نوکرہ میں تو چھڑنا پیا ممبر اچھا نوکرہ او میڈا بابا بھی لک لک کے میڈا قرآن سندا او کتھاں وہڑا میں اجڑی دا او کتھاں وہڑا میں اجڑی دا ہون ایک بین دی اجازت دی وے جو روکیا نے ویڑے بوں کھا رمان والے عزادار میں ریکھو جڑے ماتمیوں سجاد 24 سالاں دا جوان ہا
مگر کمر جھکی ہوئی سمجھ لے پہن بزرگا اشارہ بھی کر چھوڑا ہے ظالمہ دے علی دی دھی دی کمر کی میں جھکی ہے رنیے تے رو کے آدھی ہے متا سمجھے تیرے توخا اے عابد کو جھکایا ہے او جنازہ پڑی چادر دا او جنازہ پڑی چادر